سلام تخطاتلتنا الشانل كمي كنيخم كمي تخونو سناي كتكونو ناي وتر من يوتيو لومي حنتارستي بزح غزياب كومنت ناتي تمت نبزحات زبون ولا انت دي صحافنا وشتنا تسمعنا نغرينا كنري مسادما the feeling I am not good at anything that سدما أنسي أبزخون نخ زخون يكون هي بيبلين زخون أنا زخولو أبزخون يكون فلوي كيلت يبلين زبل زربان زبل حساب كندي دم حساب أبزحات أب حبرتسبنا أب سرد زلون أبزحات سبع زر نجرني زدما بفلا أب زبنا تكنولوجي مع تاوي ناي تالنت شو فلوي كلا زلون بيماننا بتسقامنا كنري مسوعلنا مبارانا ولا حنت كلت يبلين زبل سمعت كسمعنا نبوريو ተወዳዲርና ምስ ካልኦት ስለዚ ናይ ሎማ ኣርእስቲ ካብ መጠን ንላዕሊ ኣገዳሲ እዩ እዚ ስምዒት እዚ ዝስምዓኪ እዚ ስምዒት እዚ ዝስምዓካ ወይ ዝስምዓና እንድሕር ኮይኑ ብኸመይ ክንብድሆ ንኽእል ብኸመይ ክንሰግሮ ንኽእል እሞ ህያብና ወይ ካቲ ከምኡ ሓቂ ከም ዘይኮነ ብኸመይ ከነረጋግፅ ንኽእል ኣብዛ ሓፃር ቪድዮ ክነግረኩም ክፍትን እየ ክሳብ መወዳእቲ ሓሙሽተ ክትከታተልዎን ድማ ብትሕትና ይሓተኩም let's get started now so the first point أنا بقى عايكون كون أنا زخون يكون هي بيبلين كل جزء فلوي كده يبلين زبل سمعت لنا قدامي get this thing right مجمريا بنتصور أنا تصيرنا تاين بالكمزلنا كردانا كخلالو وين تايم علتنا مخانو كردانا كخلالو we are all good at something there is at least one thing you do well نفس وكسب أبقى نجر فلوي كده اللوو وانا نعخان نعينون يزبل زلهم نفس وكف سب فلوي كيلت عبقال نتبي اللويو ما تساقم عبي زلو نسخات دوليو زلخا فلوي كيلتن اتنعاتكا زلكا فلوي كيلتن حادث لزي كوني من هالبعد نسخات تمتو زلخا ناي تتعلن شو ناي درفي ناي موسيقى ناي فلوي جينيس ستريوم اب تلفزيون اب شو قلمالي كم عينة دلتو اللي تخون ناتكا هيابكن كم يكونن نفس وكف سب نفس وكف فترتنا الناتو بلو سيابالو نحنا قل ننقرات بعين كالو سلنتمتو ايو تجيجا سلازي التنسخات توهابا كان التنسخات دوليو زلخان كفلالي نبوريا بيو داتس وايدما انا فلوي كيلت يبلين تبل بخال عزراربا عسان هبين نوسد نعسان هبين كمودما نحرمازن بحرب وتامصايو فتنا هبوم سلستيو اتفتنا انتايو قرب مدياب تبلو عسان تاي كبليو قدامي نجر عساف تفتنا بممصو طرايك موتيو كماي وتيو قرب كحكر الكان تمسي خايك موتيو حرماس كخمي غيرو كحكر سلازي انتاين مالتيو نفس وكا فترة ابنناتو بوتايو زعنبب انتاي مالتيو زي نعاسا بمحنباس طرايخا تفرضو تخل بمدياب ناي قرب هيكونن هبي دما بمديابن بمزلالن انبر بمحنباس هيكون كانت فرضه حرماس وناتو لك إذا نجار الزجنا بهيوت كنريو خلنا كل نجار ولا تدي educational system ناتنا ونكميو نقول لسه بحد عينة فتنا يزبو جلسب ناي فتنا ناي مملاس كلت كل وقت له جلسب جن بملكت رايزر دولو فتنا صحيح فقم اللي زي كل سبالو unfortunately تعلمنا بخوميا ديزاين كوينا and that's where this problem is coming سلزي نسخاوي نسخي ناكاكلت عساك نسخا ناب قرب بمحكوار كم بوت تمتو خيتلو تتنكر شو نملس نابتنبنا do you believe in God رجزنيا نسخاوي نسخي ناب أملاخ تعمنيها ناب أملاخ زعمن سب ندحر خوينكا وين ندحر خوينكي do you believe in the right كنو عنت ويكا زي مجاينا أملاخ تقال كنسا تخبرنيا righteousness يا مثلني انتاي مالتيو أملاخ أي جاجنيو أبا فتاترون أي سرتنيو زبل أمنات علنا أملاخ كل جزء perfect سخنا نجاريو زي برزبل أمنات يزلنا أنت حركم مخينو دا كم يجري أبا خاوي أبا ختجاجيدا أنا سي زخنا فلوي نجاري باللين كتب كلها أملاخ سي زخنا فلوي نجار زي بلو فتيروي خاتم دلها زي مستأمنت كون تجارة جهازيا تحطه فلوي نجار لك فلوي نجار لكي أيلا لخايون نابكال تتمثل زلها it means whatever God does is right and who did make you سلازي كل أملاخ سجبرو قنعيو صبغي نبل ندار خوينا نعغرا من فتيرك أملاخ سفترها كله صبغي لنا سلازي صبغ نجرا بخاون عليو أيت أمت كاين أيد لخاين أيد لخاين
that's the problem. So when you think I'm not good enough at anything, what you really mean is that something in your life is not as you hope it. كم تقبل سنعكو أنا أبزخون نجار فلوي نجار يبلين فلوي تأجع يبلين فلوي نت كلت يبلين كتب الكلها انتهي مالت كايو نسخات دليو زلخا أبكالو سبات صبغ زرع خايو أبا خاص لجي رخب كايو نسخاقن كالا يكون كا نسخاس خايغا نسخيغي ناتك فلوي نجار داك تمتلك العما ناتكي سراح ناتك انتهي كخونا له نسخي ناتك فلوي هيابات مدلاين مجمع الحمد لله لنا يحريب دلينا دما كان عم بولنا نفس وكفسب يفتر قد ترينين ناقبري زعبي عساون نيشتي يحبسني يرخوني نعبي قيد كلوغن برطا حنباسا يخون نفس وكف ناقر دما كومي كجمر كلو بنيشتي نعبي قيامس كتكاقن then it grows سلازي ازيا اتغدامي تنطبي بنتصور كنفلتا سلانينا number 2 yes you have something برقز نسخا وينسخون فلوي هياب فلوي كيلت علكا علكيو زي زيا كنترنا لنا مبزحت غزي انتي بلنا له مبزحت السب ابتا الوتاوي زي بلو زغودلو يزتكر ናይ ወዲ ሰብ ባህሪ እዚ ንዘለካ ነገር ኣይትግደሰሉን ኢኻ እዛ ቴሌፎን እዚኣ እንተላትካ ኮይና ወላ ሓንቲ ትርጉም የብላ እንተ ዘይብልካ ግን ዋይ ጥራይኻ ትብል ስለዚ ንዘይብልና ነገር ኢና እንደሊ ንዘለና ኣይነስተማቕሮና ካብ ቴሌፎን ንላዕሊ ፀሓይ ክትመፅእ ከላ ኣብ ኣፍሪካን ብዛዕባ ፀሓይና ኣምላኽ ዘመስግን የለን ኣብ ምዕቡል ዓለም ግን ፀሓይ ብዙሕ ግዜ ስለዘየላ ኣብ ኤውሮጳ ማለት እየ ፀሓይ ብዙሕ ግዜ ስለዘየላ ፀሓይ ክትመፅእ ከላ it's a happy day ኩሉ ሰብ ሕጓስ ስለዚ ተፈጥሮ ንዘለካ ነገር ክስእኖ ከለካ ጥራይኻ ተስተማቕሮ ስለዚ ኣክፋልናትና ድማ እስዩ ኩሉ ግዜ ነቲ ፖዚቲቭ ነገር ኢግኖር ናይ ምግባር ብፍላይ ድማ ትፍሉይ ክእለትና ብቐሊሉ ክንረኽቦ ዘይንኽእል እንተኮይና ቀልጢፍና ክንርስዖን ከይነስተፍለሉን ንኽእል ኢና ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ህያብና ክንደሊ ከለና 16 ካራክተርስ ወይ ከና ፐርሶናሊቲ ታይፕስ ዝበሃሉ ኣለዉ እንታይ ዓይነት ህያብ ክህልወና ከም ዝኽእል ንምሕሳብ ክሕግዘና ኢለ ዘምፅኽዎ እዩ እዚ ድማ ዝተፈላለዩ ሓደ ዲዩቲፉል ፊለር ነገራት ናይ እዮ ሂብካዮ ናይ ምፍፃም ክእለት ዘለዎ ሰብ ኣሎ ዝኾነ እዮ ፈፂሙ ክውድኦ ዝኽእል ኣሎ ሜካኒክ ነገራት ምስትኽኻልን ምዕራይን ምቅንባርን ዘረባ ከይርድኦ ክእል ናይ ነገራት ነገር ግን ይርድኦ كما عينت جياب كله كخلي دي ارتيست سنة طباب قال نجر فترة ونت حدش حساب حدش درفي حدش قدمي حدش نجر كفتر زغل سب كارتيست كله خلي كله كخلي the nurture حلاي كل جزء زعلي زكباخب كم جيفت زلوا سبالو the protector زكلاخل كل جزء كاب حماق نجر زغل كل سب حماق نجر خيقت protections جبر زعكب سبالو the idealist ናይ ሓሳባት ጥራይ ፍሉይ ሓሳባት ናይ ምምንጫው ክእለት ዘሎ ንኣብነት ካብዚኣተን እጃነ ኣይዲያሊስት ሓሳባት ናይ ምምንጫው ክእለት ኣለኒ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ካብቲ ካብ ሜካኒክ ናብ ኣይዲያሊስት ይብርትዕ ብል ድድወር ሓደ ሓሳብ ከተምፅኣሉ ከላ ሓደ ግን እቲ ሓሳብ ኣብ ምግባር ድማ ክእለት ኣሎ I think I do have that part as well ነገራት ናይ ምፍፃም መብዛሕቱ ዋላ ፍሉይ ሓሳብ ተዘይመፀኒ ነቲ ዘለና ሓሳብ ግን ከተግብሮ ይፍትን ኮይኑ ይስምዓኒ the thinker ገሊኦም ካለው ናይ ሓሳባት really the deep thinkers ነዝኩሉ philosophy concepts ዘማዕብሉ ሰባት ድማ the scientists እቲ ዘሎ ሓሳባት ናብ practical ናብ ስራሕ ክኸደሉ ዝኽእል መንገዲ ዝፈጥሩ the guardian ቶም ዓቀብቲ the giver ዝህቡ መሃብ ጥራይ ዘሐጉሶም ንሰባት መሃብ ጥራይ ባህታ ዝፈጥረሎም ሰባት ኣለው the performer ነገራት ሸው ክገብሩ ዝኽእሉ caregiver ንኻልኦት ሰባት ክሕግዙ ዝኽእሉ the inspirer ንኻልኦት inspire ዝገብር I think that's me ንኻልኦት ሰባት ነቲ ክኾንዎ ዝኽእሉ ዝግብኦም ንክኾኑ ዝሕግዝ ሰብ ኣሎ ከምኡውን the visionary ራእይ ንው ሓሊፉ ዝረኣዮ ከምኡውን executive ነቲ ነገራት ናይ ምፍፃምን ናይ ምትግባርን ክእለት ዘለዎ ስለዚ ካብዚ ኩሉ ኣበይ ኣለኻ ኣበይ ኣለኺ ነፍስና ምፍታሽን ምልላይን ምዕባይን ንዑን ግዜ ክንብ ከም ዘለና ይነግረና third point don't believe your thoughts ርእስና ሓደ ካብቲ ፍሉይ ፍጥረት ናይ ኣምላኽ ርእስና እዩ ርእስና ድማ ነቲ ፅባቐ ናይ ኣምላኽ ከም ዘለና ዘንፅባርቕ ምክንያቱ ከም እንስሳታት ኣካላትና እኮ ግን ርእስና እዩ ዝፈልየና ርእስና ግን ኣዝዩ ፅቡቅ ጥራይ ዘይኮነስ ሓደገኛ ክፋል እውን ኣለዎ ምክንያቱ ብዙሕ ሓሳባት ስለ ዘመንጩ እንተዘይተቆፃፂርካ ርእስኻ ከምዛ ብርትዕት መኪና ስቴርሶን ፍሬኖን ኩሉ መሊኽካ እንተዘይኪልካ
بذات كخطف تخلي رأسنا ونكومي كنقو عصره نكلا لنا it's a powerful machine but it's a dangerous one. It can have you feeling that you aren't good enough, aren't smart enough, aren't pretty enough, aren't good enough. ስለዚህ حنقولنا ده تغزازيرنا نفع ኣይኮንኩን ብቁዕ ኣይኮንኩን ጽቡቕ ኣይኮንኩን ከምኡውን እኹል ኣይኮንኩን ዝብል ሓሳባት ከመንጮልና ይኽእል እዩ ሓሳባትና ኣብ ርእስና ዝመፁ ክሳብ 70% ኣሉታዊ መልክዕ ኣለዎም ይብሉ ስለዚ ኩሉ ሓሳባትና ክንኣምኖ ኣለና ማለት ኣይኮነን if you heard your friend መሓዛኻ ሓውኻ ሓፍትኻ ዓርክኻ ብዛዕባ ነፍሶም ሕማቅ ክዛረቡ ተሰሚዕካ ኣነ እኮ ሳክት እየ ኣይጠቅምን እየ ሓንጎለይ ኣይሰርሕን እዩ መልክዕ ኣይክፉ እዩ ኢሎም ክዛረቡ ተሰሚዕካ እንታይ ትገብር ተጋጊኺ ከምኡ ክትብል የብልካን ከምኡ ኣይበሃልን እዩ ምክንያቱ ንዓኻ ፍሉይ ፀጋ ኣለካ ኢልና ቀልጢፍና ኢና ክንእርሞምን ክንድግፎምን ንፍትን እቲ ፀገም ኣብ ነፍስና ክኾን ከሎ ኣይንእርምን ኢና መብዛሕትኦም ሰባት ንነፍሶም ቀንዲ ሃስይዋ ካብ ካልእ ሰብ ክሃስዮም ዝኽእል እዚኣ ከተስተውዕሉ ኣለኩም ንነፍስና ንሕና ንሃስያ ይበዝሕ ካብ ካልእ ሰብ ዝሃስየና እንታይ ካልእ ጥቕሲ ናይ ኣፍሪካውያን ኣለዉ ናይ ውሽጢ ፀላኢ ዘይብሉ ናይ ደገ ፀላኢ ብዙሕ ከጥቅዖ ይክእልኒ ይብሉ እቲ ዝዓበየ ፀላኢ ኣብ ውሽጥና ዘሎ ኣብ ሓንጎልና ዘሎ ፀላኢ እቲ ኔጌቲቭ ሳውንድ ኣብ ርእስና ዘሎ ንሱ ዝበርትዕ ፀላኢ ስለዚ ክንጥንቀቐሉ ክንክእል ኣለና ልክዕ ከምቶም ንኻልኦት ክንከላኸሎም ንፍትን ንነፍስና ክንከላኸለላ ክንክእል ኣለና ሓደ ግዜ ፍሉይ ፀጋና ንኽንፈልጦ ከሸግረና ኽእል እዩ ብዝቐለለ ናብቶም ዝቐርቡኻ ሰባት ኬድካ ሄይ እንታይ ፍሉይነት ኣለኒ ኢልካ ተኣምን ቅድሚ ክንደይ ዓመት ኣነ ንዕሩኽቶ ይሓቶም ነይርኹም ኢለ እንታይ ፍሉይነት ህልወኒ ኹ እንታይ ፅቡቕ ነገር ኣለኒ ኢልካ ትግምግም እስከ ንዓይ ክትሕጉስ ኢልካ ዘይኮንከስ ዝረኣየካ ንዓኻ ንገረኒ ኢልካ ንሰባት ከይሓፈርካ ከይተሰከፍካ ተዛረቦም ከምኡ እንተተዛሪብካዮ ፅባሕ ንጎሳቶም እውን ክሓቱኻ እዮም ምክንያቱ ምሕዝነት እቲ ዕርክነትን ምሕዝነትን ንከምዚ እዩ ክጠቅም ዝግብኦ ዝግን ምትእምማን እንተሎ ማለት እዩ ስለዚ ካባይ ብሉፅ ነገር ትብሎ እንታይ ኣሎ እንድሕር ኢልካዮ ኣብኡ እውን ሰባት ናይ ምሕጋስ ክእለት ክህልዎም ይኽእል እዚ ግን ናይ ቃል ዓለም እውን ክብሉና ስለ ዝኽእሉ ጥንቅቕ ኢልና ክንርዮ ክንክእል ኣለና number 4 this is actually very tough ታያሳ ድማ you might not be the best ዝበለፀ ሰብ ከይትኸውን ትኽእል ኢኻ እዚኣ ክንቅበላ ኣለና ብፍላይ ኣብ ዘበነ ቴክኖሎጂ ኣብ ዘበነ ሶሻል ሚድያ ኣብ ዘበነ ዓለም ሙሉእ ኣብ ሓደ ቦታ ዝረኣየሉ ዘሎ ግዜ ፍሉይ ክእለት ዝበለፀ ሰብ ከይትኸውን ትኽእል ኢኻ ምክንያቱ ካብ ሙሉእ ዓለም ይውድድር ኮይኑ ዘሎ ሎሚ ታለንት ሸውሮ እዮም ፍሉይ ክእለት ወዲ 3 ዓመት ንስኻ ኣብ 30-50 ዓመት ክገብሮ ዘይትኽእል ክገብር ትሪኦ because of screen television ካብ ሙሉእ ዓለም ደልዩ ስለ ዝመፅእ ነቲ ኣዝዩ ፍሉይ ነገር ጥራይ ስለ ዘምፅኣልና ንሕና ሳክት ጥቕሚ ዘይብልና ወላ ሓንቲ ፍሉይነት ዘይብልና ኮይኑ ክስምዓና ኽእል እዩ and that's why ኣነ ብዙሕ ግዜ ናይ ታለንት ሾው ሪኮሜንድ ዘይገብሮ ታለንት ሾው ብዙሕ ግዜ ትርኢ ኮይንካ ንነፍስኻ ከም ትፀርፍ እዩ ዝገብረካ ምክንያቱ ፍሉይ ኤክስትራኦርዲነሪ ክእለት ዘለዎም ጥራይ ስለ ትርኢ ዘለኻ ኣነ ኸዳ እንታይ ይኸውን ኢኻ ትብል ትዝሕዝን ንሕና ከምኡ እናረኣና ብፍላይ ንቆልዑ ረእዮ መሳቱ ካበይ በፂሖም ኣለዉ ገለ ክንብል ከዓ ንፍትን ኢና and that's really bad ምክንያቱ ንስኻ ነቶም ኣብ ቅድሚኻ ዘለዉ ታለንት ዘለዎም ከተወዳደሮም ዲኻ እዚ we have to be careful ብዙሕ ናብኡት እናጠመትና ንነፍስና መኣዝና ከይንስሕት so you can go to the gym and feel out of place ናብ ሪያሊቲ ናብ ሓቂ ናብ ኩንነት ንፅኢልና ጅም ትኸይድ ኣብ ጅም ምስከትካ ክንድገለ ቃላፅም ዘለዎም ኣዋልቲ ኮይነንካ ሰብ ዝሰርሐን ዝመስላ ሸጥ ዝበለ ቅርፂ ሸመንተ ዘለዎን ትርኢ ዲፕረስ ገብረካ ምክንያቱ እዚኦም ከመይ ገይረ ወዳደር ምክንያት ክህልወካ የብሉ ንስኻ እንጆይ ክትገብር ኣካላትካ ከተስተኻኽል እምበር ምስ ካልኦት ንኽትወዳደር ኣይኮንኩን ትኸይድ ዘለኻ ግን ጅም ምኻትካ ንብዙሕ ሰብ ፅልውዕ ፃቕ ትፈጥረሉ እዩ ሓደ ግዜ ይርኢ ነይረ ኣነ ኣዝዮም ግጅፍ ዝበሉ ሰባት ብጣዕሚ እዮም ዝስከፉ ኣብቲ ጅም ምክንያቱ ያሎ እቲ ናይ ጅም ካልቸር ስለዚ ክጥንቃቕ ክትክእል ኣለካ ዲፕረስ ክገብረካ እውን ይኽእል እዩ እንድሕሪ ኣመዛዚንካ ዘይትኽእል ኮይንካ ብዙሓት ካልኦት ገጀፍ ስለ ትርኢ ዘለኻ ስለዚ ቢ ኬርፉል እቲ ኣገዳሲ ነገር ናብኡ ክትከይድ ከለኻ ንኽትወዳደር ኣይኮንካ ትኸይድ ዘለኻ ነፍስኻ ንኸተመሓሽ ንኽትመሃር ንኽትፈልጥ ኤክሰርሳይዝ ንኽትገብር ስፖርት ንኽትገብር ኢኻ ትኸይድ ዘለኻ ስለዚ ውድድር እንተተወዳዲርካ ምስ መን ክትወዳደር ኣለካ ምስኡ ዘይኮነ ምስ ነፍስና ምስ ትማሊና ምስ ሕሉፍና ፅባሕ ካብ ሎሚ ንኽትበልፅ ኢና ክንወዳደር ዘለና እምበር ምዝኾነ ሰብ ውድድር ክህልወና የብሉን ምክንያቱ ኣካላትና ፍሉይ እዩ ሓንጎልና ፍሉይ እዩ ንሕና ፍሉያት ኢና ልክዕ ከምቶም ካልኦት ከይንኸውን ንኽእል ኢና ልክዕ ከም ሓደ ሰብ ጌርካ ከምኡ ዓይነት ኣካላት ከይህልወካ ኽእል እዩ ምክንያቱ ነናትና ኬሚስትሪ ናይ ኣካላት እውን ስለ ዘለና በዛ እውን ክንተኣማመን ክርዳእናን ክኽእል ኣሎ but that doesn't mean you can enjoy it
اتنابت تخرج زلها انجوي نخد قبر داي علامة خون زلون بر نخالوت نخسر كون يبلون كاب كالو زبلت كات سلزي كون كاد ما حما نقرا يكون اتس اوكي زبلت اخد كون قد يكون اب كل نجر زبلت كله غليو نسخه سلزي كون كاغن نسخه سلزي كون كاغن كتشنقلون كتحزنلون علكي مالت ايكونن بزيا كنا نصاصر لنا وتر حمشت اوف كورس مينيمايز سوشيال ميديا انتين بلتنينا اب زمن السوشيال ميديا كل غزي نسخه مسكالوت كم تودادر يزغبرك سوشيال ميديا تزبل تزخفنا سوشيال ميديا بفلاي دما كم بحال انستغرام يكون اي دون نو تيك توك كون بزح يفلطوني بفلايتهم ابسلي زتوكري سوشيال ميديا ولا فيسبوك بعبي جايز غبرك سبات صبوق كفالناتهم ترايم زتو صبوق كفالناتهم تراي دي كونس اكن صبوق تسالي اب صبوق بوتا خوينه تسايلهم تراي دي كونسي معات فلترس حبري غلي غيرهم عصبابي قوم يمزتو زلو لذي always the best side of their life the highlight ناتهم يمزريو خازلو every day نعوتر خلق انت تخونسخه اب غزا خمس بجامعه فحفحيل كخلق غي تمشاشت كخلق تريال لخي بات اب رياليتي توم سبات كم يكونن هيوتهم كل تنريو كوننتن حقن مالت هيكونن نسخي سلك تتو خلها كما غيرك تتو لك اتم كالوتون كما غيرن ينز توازلوا تزبلت تكفالنا يسالن ينز توازلوا ስለዚህ كنطنقا كنكلالنا كنقدلو كنغطفا ينخلينا مخنياتو ብዙ ነገር بو كونيكت ስለዝኾና كنقدلو كنكلالنا وشون ساعات كنرخن كلالنا كالاي ብዙ ግዜ ስለ ትርት ኮይንካ ከተሐመም እንትኽልካ مخنياتو really اي وداني تسلي روبايو زي ودع وحز روبايو زي قوم ነገር ክትሪሉ ተኺልካውን حماق يكون social media so the thing is in social media try to convince us everyone else has social media مجا موده تنتايزبل كله كابنات كازبلت شيوت كم زلوم كلهم كابنات كازبلت لايف ستايل كم زلوم يزنغركا صصبق ناي كالو سለ تر زلغا ስለዚህ قرب كاو عرفت توسط كلها ወይ ከተግድሎ ከለኻ ኣብ ህይወትካ ንኸተተኩር ስለዚህ ሕግዘካውን it's very important it can be hard not to compare ourselves to others ካብ ካልኦት ከይተወዳደርና ንኽንከይድ ከቢድ እዩ በቲ ኸይዱ መቲ ውድድር ይጸልወናዩ ግን كل ግዜ ኮንትሮል ክንገብሮ ኣለና ብዙሕ ሶሻል ሚዲያ ከም ዝበልኩን ድማ ፍላይትን ኣብ ስእልታትን ኣብ ጽባቐን ዘተኮረ ሸው ዘለዎም እዚኣቶም ኩሉ ግዜ ካስዩና ይኽእሉ እዮም ወላ ዩቱብ ኢንተርኔት ኩሉ ደርፍታትን ገለመለን ተሪኻዮ ፍሉይ ቅዲ ፍሉይ ስታይል ፍሉይ ገለመለ ይዘሪ ስለዚ ብመንጽሩ ንኣኻ ካስየካ ዝኽእል እዩ ርግፀኛ ናተይ ትሕዝቶን ተሰሚዕካ ደፕረስ ይገብረካ ምክንያት ክህልዮ የብሉን ፍሉይ ቅዲ ትሪዮ ነገር የብልካ ፍልጠት ኢኻ ክትወስድ ትኽእል ስለዚ كنتنقق علنا جزينا بي كان تفوق خمسة لنا كنفلت علنا أبز تقمنا ديو أبز جود عنا جزينا نطفو كنوسنا لنا سلسلة أنا لو فيديو أنا والحنت يبلين والحنت يردانني فلوينات يبلين زخونة تهوبو يبلين أجا يبلين تبلين دهروين كا جيج على خي إذا زرباز دم صرفنا عملاقيو سلسلة نسخة وينسخي جزيا وسيت كنا ذا فيديو دقائق يمكن سمعكي قلت سلسة 4 فيديو أبزار تسجير لهم بليز سمعوه أب كمتن لعلك حجزكم يخيليو فلذي نحوقهم نحفتهم نناقش دعواتكم بليز شير قبروا حجزهم يخيليو لأنه كل السوشيال ميديا نعمي يسألوا زلون كابانا كابزناتي عدمين عنا ونسأل ونان نيجن ثم نعشوا زيادة كفالنا هي وتم سلزخون نعم لما زيادة يسألوا تفتيهم ما لايك هبوا كم وتر ناتكم ريتو ناتكم فيدباك أفتح تغطي بيكم ينابلكو نايلوم فيديو أبزقودي أبكال فيديو أبحث الجزيك سابز من لسكم سستنايو تشاو